سبحان الله العظيم سبحان الله وبحمده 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 سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا الحمد لله الحمد لله الحمد لله الشكر لله الحمد لله الحمد لله الحمد لله الشكر لله الحمد لله الحمد لله الحمد لله الشكر لله أستغفر الله أستغفر الله أستغفر الله أتوب إلى الله أستغفر الله أستغفر الله أستغفر الله أتوب إلى الله أستغفر الله أستغفر الله أستغفر الله أتوب إلى الله أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إله إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار أشهد أن لا إلا الله أستغفر الله أسألك الجنة وأعوذ بك من النار يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه ألطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا يا عليما بخلقه يا خبيرا بخلقه ألطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه ألطف بنا يا لطيف يا ألا يا الله بنظرتك من العين الرغيمة تداوي كل ما بي من أمراض سقيمة ألا يا الله بنظرتك من العين من أمراض سقيمة ألا يا الله من العين الرحيمة تداوي كل ما بي من أمراض سقيمة اللهم صلِّ على
على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وآله اللهم صل على محمد يا رب صل على نبينا اللهم صل محمد يا رب وارض عن الصحابة اللهم صل على محمد يا رب وارض عن الصلاة اللهم صل على محمد يا رب وارض عن المشايخ اللهم صل على محمد يا رب وارض عن الأئمة اللهم صل على محمد يا رب وارحم والدينا اللهم صل على محمد يا رب وارحم والدينا اللهم صل على محمد يا رب وارحم والدينا اللهم صل على محمد يا رب وارحم كل مسلم اللهم صل على محمد يا رب وارحم كل مذنب اللهم صل على محمد يا رب واغفر لي ذنوبي اللهم صل على محمد يا رب واستر لي عيوبي اللهم صل على محمد يا رب واكشف لي كروبي اللهم صل على محمد يا رب وفيني كل ماضي اللهم صل على محمد يا رب واسلك كل مسلم اللهم صل على محمد يا رب
رب وارحمنا جميعا. اللهم صل على محمد يا ربي وارحمنا. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم آمين يا رب العالمين. آمين. اللهم أجرنا من غير ضرر واغننا من غير بضار. يا الله سلمتكن له كمي dari segala petaka dan berilah kami kekayaan tanpa kesusahan. Amin. Allahumma ajirna min ghairi batilak wa aghnina min ghairi imtilak. Amin. Ya Allah selamatkanlah kami dari segala bencana dan berilah kami kekayaan tanpa ujian. Amin. Allahumma arzuqna min al-uqul anfarha wa min al-adhan asfaha. Amin. Ya Allah berikanlah kami kesempurnaan akal dan kejernihan hati. Amin. Wa min al-amal yazakaha wa min al-akhlaqi athyabaha. Amin. Ya Allah berikanlah kami limpahan amal yang baik dan limpahan akhlak yang mulia. Wa min al-arzaqi ajzalaha wa min al-afiyati akmalaha. Amin. Ya Allah berikanlah kami rezeki yang melimpah dan kesehatan yang sempurna. Amin. Ya Allah berikanlah kami rezeki yang melimpah. Amin. Dan kesehatan yang sempurna. Amin. Wa min ad-dunya khairaha wa min al-akhirati na'imaha. Ya Allah berikanlah kami kebaikan dunia dan kenikmatan akhirat kelak. Amin. Allahumma ighfir li dhunubi wa li walidayya warhamhuma kama rabbayani shaghira. Amin. Ya Allah ampunilah dosa-dosa kami. Amin. Dosa kedua orang tua. Amin. Kami. Allah. Ya Allah sayangilah kedua orang tua kami. Amin. Sebagaimana mereka telah menyayangi kami. Amin. Ya Allah ampunilah dosa-dosa kami. Amin. Dosa kedua orang tua kami. Ya Allah sehatkanlah badan kedua orang tua kami. Ya Allah sehatkanlah kedua orang tua kami. Ya Allah muliakanlah kedua orang tua kami. Ya Allah mudahkanlah segala urusan-urusan kedua orang tua kami. Ya Allah pada malam ini kami berkumpul ya Allah, mudahkan segala urusan kami ya Allah, ampuni segala dosa-dosa kami ya Allah, dosa ibu dan bapa kami ya Allah, dosa kedua orang tua kami ya Allah. Ya Allah angkat setinggi-tingginya guru-guru kami ya Allah, muliakan guru-guru kami ya Allah, sehatkan badan jasmani guru-guru kami ya Allah, berikan keberkahan ilmunya kepada kami ya Allah. Ya Allah di bulan yang agung Rabiul Awal ini ya Allah, mudahkan segala urusan-urusan kami ya Allah. Allahumma yassir wa la tu'assir ya Allah, permudah segala urusan kami ya Allah. Wa la tu'assir, jangan kau persulit segala urusan-urusan kami ya Allah. Allahumma yassir wa la tu'assir, Allahumma yassir wa la tu'assir ya Allah. Yang hadir pada malam ini mudahkan segala urusannya ya Allah. Sehatkan badannya ya Allah. Sehatkan badannya ya Allah. Sehatkan keluarganya ya Allah. Ahli kubur yang telah meninggalkannya ya Allah, ampuni segala dosanya ya Allah. Ampuni segala dosanya ya Allah. Tempatkan di tempat yang kau diridhoi ya Allah, yaitu taman-taman surgamu ya Allah.
اللهم اغفر لي ذنوبي ولوالدي وارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. يا الله jadikanlah keluarga kami ahli-ahli ilmu ya Allah. Jadikanlah keluarga kami ahli kebaikan ya Allah. Jangan kau jadikan keluarga kami ahli keburukan ya Allah. اللهم اجعلها لنا وأولادنا وتلامذنا من أهل العلم والخير ومن أهل لا إله إلا الله، ولا تجعلنا وإياهم من أهل السوء والضير، إنك على كل شيء قدير. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين. الفاتحة إلى حضرة النبي المصطفى سيدنا رسول الله محمد ابن عبد الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأزواجه وذريته وآله بيته أجمعين، ثم إلى روح سيدنا المهاجر الأضمن بن عيسى وإسن الفاكه المقدام الإمام محمد بن علي باع على بوصولهما وفروعهما وذوي الحقوق عليهما أجمعين، ثم إلى روح إمام ألف الغيور وإسن إمام عالي الغيور وذي محمد بن علي مولى الدويلة ويسر الإمام عبد الرحمن بن محمد الثقفي بعلاوي، ثم إلى أرواح أولادهم الحبيب الإمام أبي بكر سقراط ويسر الحبيب الإمام عمر المهضار والحبيب الإمام عبد الله وإخوان مولاد ذرياتهم، ثم إلى أرواح الحبيب الإمام علي أبي بكر سقراط، ثم إلى أرواح زين لمن الرفاعي ويسر مدى البذاوي وسلطان الأولياء شهيدنا الشيخ عبد القادر الجلاني وأولادهم وذرياتهم، أن الله ينفعنا من براكتهم أمين، وأسرارهم وأنوارهم وعلومهم ونفاهتهم بالدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفاتحة إلى الخيبرة بسلطان الملا وإمام الأولياء وقاس يا كابر شمس السماش محي النفس العارف بالله الحبيب عبد الله بن أبي بكر الإدروس الأكبر، أن الله ينفعنا ببركته وأسراره وأنواره وعلومه في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضال. الفاتحة إلى أرواح أولاده الحبيب القطب العدني أبي بكر وأخوانهم الحبيب علي والحبيب شيخ والحبيب حسين وجميع سلسلة الإدروسية وسادات علي بني علاوي ومحبهم، ثم إلى أرواح أولياء الله وشهداء الله والمجاهدون في سبيل الله أين محلت مشارق الأرض إلى مغاربها، ثم إلى أرواح والدين ووالديكم أمهاتنا شينا في الدين وجميع الأرواح الصالحين والصالحات، أن الله ينفعنا من براكتهم أمين وأسرارهم وأنوارهم وعلومهم ونفاهتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بكى halaman 36 36 مولانا يا مولانا يا سامع دعاء رجانا
مولانا يا سامع دعانا بغرمة محمد بلغنا منانا إنا إن أعطانا أو غضب دعانا لا يكشف ضرنا غيرك يا مولانا إن أمر الأعيان أو ثمرنا أنانا لا نرجى من جاءت إلا من مولانا في رجواك يا مولانا أزغرنا الأجفانا مولانا بفضلك لا تنسانا إلهي ومن إمانا وأن تنبر من عدانا جد فضلا وإحسانا لأقصانا وأدنانا رب سما شر وأجب رب دعانا جمل وجل مرعانا ولا تخيب مسعانا مولانا يا مولانا يا سامع دعانا بغرمة سيدنا تقبل تقبل حاجاتنا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله على محمد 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 صلى الله يا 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 الله
الله يا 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 يا الله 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 يا يا الله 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 يا أفضل ما قلت أنا ونبينا من قبلي لا إله إلا لا إله لا إله إلا سيدنا محمد رسول الله لا إله إلا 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 الله لا إله لا إله إلا الله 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 لا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله لا
سيدنا محمد رسول الله. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم، اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم الناصر، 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 حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم، إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر